أبوينا عدو كان درجيمكم ما برختي عادي كقادل وتي استسديده أتانا عيس لحان يخون إيدي زحزنا نزلو استنبولا داي أتامنيخا كرز سحل كامحرديخا قمر زيت التعكا محنقيخا حالنق سبيحكا مقرفيخا بدم عليسكا يا جزاخا سلام حوات كمي ويعلكم زلخمو سلام انت عنا اندا تمنخم بارن حجخا بخال ارست متيناكم علينا مالتي نسو دما كم زغت عزوبو زغنخم امونغوزوم دليت فتحي قال زي مسمعاتن حد من ملاسن كاني مالتي نسعي ودما بوز حساب سلامتاي نحدكم تتصاووا لكم سلامتاي نحدكم تطاقعن تتهلالكم كاللكم قبلنا غني سلازم مجمريا نتناي بحقي ازقال سزي مفتصمتا نخلو بخلو غزيون غلبوتون غنزو نوافي اتسرعات وديقو لو تغري هرر نابله زي تحسبه خمس قني خنتات اقاطيم بمرأيو بلبون زغوها قنع دلاي فتحي يقريتا حتى دل مالتي قتيلا جن كوره زل عن انتي مسيلكم انا انصار زغونه سب ايصاباني وي انا انصار زغونه دلاي فتحي ها اي تالالخني كابتا خاب إيرترا دووصا خلا زحلف 10 عامت مالتي اترف مستوم مساي سمامعو دليت فتحسي مستوم مساي بحساب زي سمامعون ها اي تهلالخن ايه انا انكو نفالنتن ها نعامتن طراي صابا مالتي يا يوتيوبون يسرحه ابز حلفه 10 توارح دما لعل 100 فيديوهات سريح له تخونه جن حانت كمان انصار زخونه دلاي فتح خطك الى سريح يفلطني كل تدسرحو انصار سرعتن ها انصارتي نعوز مسل ويكا اسوس تقوملو اتحساسباني سلازي زخونه سب كفولطن كذكرون زدلي انتاي انا انصار فالنتن انتايدا انا انصار فالنتن عامتن ايه فالنتن عامتن دما ها كاب زخونه يخون وغن يمصا اتريرخ قامو قدم كله زامنولي اتبسحل زنبره ملكي ريخا خمزي راخا نات حلفه كال تصلا لنا ناوطراي ندهب انداتباهله دحان ناصنه طراي تمصا ناترغاغمه ها ابساحل ابتستفطرو خعره زنبره ملكي مودات عدات يزسعبو كلنا حسابلهم نلبلو ولنا هنا قدمي 53 عامت جمر عامت نهله حسابلومي غزانا مملاس كلينا اتخون زنبره جن شعو باقو انكلو زغفلك خفيل كان تزوجد وي سرعات انت تحازو ابز غزيزي ملكع خنتاتنا برغط كالو خوين محلو مالتي ازد ما خم حزبي فصيمنا خنرسع زي غبا نحوارو خن مهارلو زلنا زعابي طنقي ناي كل ودقتناي بزد ما انتغادلت نويح غزي بتناي شعو سقطومن ناسياس بمتقعومن وقيسنايمن وقسومن علنا امون احنا خلاص انتاي رخيبنا ينا نتزحلفه جيجا اترف كن مهارلوس كومو جيجا دادغمنا زي بهاج مصا نسرح دلنا انتاي وريدنا يناس نتوم زحاتون زنقفون بحسابون استفلينا هاريمنا كنبلومس نصعر زلنا ابشحن 973 موسى تسفا ميكال او اخيبا ناسياس مسنقفو حدا املاخ اسياس نموسى سدب برت غيرو هاريمو بدحري دما قصيلم موسى ها صرقالت بمبال نحوارد فيمو انت ሆነት ናይ بحقي صرقالت من كم زنبره ግን መወዳእታ ሪኢና ኢና እምባር ልክ ዕሎሙን ከምኡ ንግንባር ብርጌድና ሓሞድ ይኹን ንውፉይ ንሰልጠነ ንበዓል ኪሮስን ክትነቅፍን ከለኻ ኣብ ኢዶም ሰደፍ ብረት ዘይሓዙ ግን ኣብ እምሮኦም ዝተዓጥቁ ገለ ደለይ ትፍትሒ صرقالት ስናበሉ ስቕ ከብሉኻ ህርድግ ዝብሉ ይተሳእኑ ሞግን ከምዛ ሓይሽ ኣሕዋት ገና ኣይተማሃርናን ማለዲ ነትናብ ዝኹሉ ዘብፅሓና ዝዓበየ ስሕተትናስ ገና ኣይለበምናሉን ማለዲ ከምቲ ኣሜዳ ንእሳስ ዲክታተር ሰርሖ ሎሙን ንገለ ደለይ ትፍትሕ ዲክታተር ክንሰርሖምስ ላሕ ንብል ኣለና بزغنا أنا كم زغلط كلكم سلزة أمنن زرد أنمر أنصار زغنا والكسا ويكا أنصار زغنا دلاي فتحي خوينا خمزة كونكو
ንዝኾነ ሰብ ብሩህ ክኾን ደሊ ማለት እዩ ኣብ መወዳእታ ቅድሚ 10 ወርሒ ኣብቲ በዓል ውፉይ ኣዲስ ኣበባ መፅኦምሉ ዝነበሩ ግዜ ናይ ብርጌድ ንሓመዱ ኣኼባ ኣብ ኣዲስ ኣበባ ዝነበረ ኣብኡ ምስ ውፉይ ምስ ኪሮስ ምስ በዓል ሰልጠነን ምስ በዓል በረኸትን ኣብ ዝተራኸብናዮ ግዜ ካብ ዝተባሃልናዮ ከካፍለኩም ቅድሚ ግን ነቶም ኣብ ቻነል እዚ ሳብስክራይብ ዘይገበርኩም ድማ ሳብስክራይብ ክትገብሩ የዘኻኽር ማለት እዩ ላትኒ ካልይቲ ለዋኻ ታይረላትኒ ሕጂ ሓደ ካብቲ ሎም ብጀካ ሻዕብያ ዝቃለሰና ደሎሲ እቲ ኤርትራዊ ባህርና ኤርትራዊ ባህርና ብጣዕሚ ማሲ ነዊሕ ግዜ ኣሸጋሪ ኮይኑ ናሽቱ ጉዳያት ክፍጠር ከሎ እቲ ጉዳይ ኣይኮነ እቲ ብጣዕሚ ከቢድ ኮይኑ ክንዱ ዝወስደልና እቲ ባህርና ሕጂ ማለሲ ብጭውነት ብስለት ንቕሓት ገለ ከምዚኦም ዓይነት ማሲ ከምዚኦም ዓይነት ሰብ እንድሕር ኣለካ ገለ ወላ ዓበይቲ ጉዳያት ክጋጥሙ ከለዉ ብልቦና ነቲ ጉዳይ ዋይዝሊ ክራድኡ ዝኽእሉ እዮም ፍልዮም ከዓ ማሲ ብልቦና ከመሓድርዎ ይኽእሉ እዮም እንድሕር ከም ባህሪ ማሲ ድሕር ፅቡቕ ባህሪ ተዘይብል ከምዚ ሕጂ ኤርትራውያን ኮይና ትኾንካ ከዓ ወላ ንኣሽቱ ጉዳያት ኣጋጢሞም ካ ናብ ክዕረዩ ዘይክእሉ ጉዳያት ናሒዝናዮም ንኸይድ ኣለና ማለት እዩ ስለዚ ኣነ ኩሉ ግዜ እንታይ ዝብል ሓደ ንሕና ነፀብራቕ እዚ ሕጂ ብደገ ነካይዶ ዘለና ቃልሲ ነፀብራቕ ናይቲ ኣብ ኤርትራ ፅባሕ ንጎ ህዝብና ክሕልፎ ንደሊ ሂወት ክኾን ኣለዎ ሕጂ እዛ ደላ ኤርትራ ነፀብራቕ ናይቲ ገድልያ ንብልምሽ ትውድ ነበረ ኣራዊትን ትውድ ነበረ ጭካነ ኢና ኣግታ تا إيرتراس تا نتصبرق نيرا شو نحن غا تا هجر بصحة زغا تا نعنا رجعت مسكوينا مالت كانوا مع بعض المسينيرو لحر حج بعض أماني الأسرات حجون كسب حج سبكم يلقى تصلاله مالت حجي إذا نحن بدأ هلونا بوليتيكا وبهالي خا نتصبرق نايت تصبح نجو أبز بنا كل ندلي يخون دلو سلزم تاي لعلو كله مسمع قال استقام نايم تصور بهالي خلونا خلاله انتي شو مسكن كوني ولا أراويت كن كوني بلنا نتسبق خوينا خنا رجع دلنا أبو غانداسي زغلم سلسة عملت قال مالتي يعرفتنا له ولا قال لهم كوميديان قال لهم ارتست قال كل جزء نوقفنا كل جزء نوقف يتصرفون سلطنه تصرفوا قال مالتي ولا انا داسي انت يبلم ريهم صباح نغوسي كمزن نخطب لينا نقالس دلنا يا دبلومان كمزن نخطب نوفو يسد لايكم لكم نخط نقفوا يا انا دقالس دلو ريهم ما انا يباسكم نبل نحنا نسيان سلازنا قفنا بيوت دلينا أنا خاطر يبلم دحر نوفي بزعوا في جو قبر له وريهم بزعوا في ولا دلايكم نخطوبلو صباح نقولنا نقالس دلنا معناته كومس كان الله ما مدم كلالنا عند حر السخا نسلطنا نغيفهم ولا ندحر دباسهم كوينه السخاس ولا حدا قلنا متاعي خاطر يم زلخه مالته زي ملامو صباح نقول لا تاشو من ديمو يدبل حجي تاع يدبلانا ما نمسب دحرنا يوحك على مالك دلاي يلو قطع يبلك يا زيا خمس دسمعكم يعني را مالتيو انتايو كم تبت مجمريا زبلكو لوم ات معر شعبيه لعلي شعبيه كمان شعبيه لا صرح زوده يزمسلني حنسا بلاشو بيلناس زوده يزمسلني ات لومي قند زق على سنا زلو ات استبلاشو ايرتراو بحرياتنا صلايخا بدغنتلو كتسعرو وي بوحدو لوطون كتري تغيليخا صلايخا خمزناتنا اوشتخا مالت ابت بحرياتك مس نفسها تلاقيو انتلو جن معي كبلك اي كلني ولا تسقم تلكون ها مسخا يسقم حجي انا دسكف انتايو تي ابتحتي شعبيا نغندز زاكل عامتات مصنحنا كمزبسي ابلاشنا خيكون مغنياتو اتناي متصوارن مردان عقنا ازيو تحيتو زلو بزغونه زي حنت لوايا نيرا كال دما بدحريو مس يناس دستا وي يناس ابونا يناس بادربيو ابز جبرنا حلال دما يا زي خليت ملغته يا محلالي فنيره مالتي في الليل حساب سلازلنا كو يكون جن انا حاجه ابدن بفتح تسمعنا كو في الليل حساب سلازلنا كو يكون جن كان تصقمنا يدم بفتح انت ينسيلك كوم انت زي حاسبك كبرخا خيزنطله كي ورد كي تنكف كي نقا كمزي مالتي كي ورد كبرخا خي تنكف نابخا نفس درخا نابقل خيمته نحساباتك خنقفو يكلني بزح سباب زدن بفتح انا خبا انت يا تحسب حجي مش دوغلا يفلتكاني جن فليني حسابت لنا انا فتيبا مساغا مس دوغلا يكون كنت باس مستحساباتك يا دباس انا اذن صقامي اذن اي يسرحناني اذن مقدي نعي قنع خوين اي سمعنن الى انا بچونت كنكودا نخلينا لبامات غويتا اندا توالي زناقا قفو حسرات كان انت يقبروا كي تتصرارفوا اديم كي تنقفوا عدوم كي تنقفوا كي توراروا صدروم كي واردوا دي نقفوا حسابات كانوا
ስለዚህ ኣነ ቀንዲ ደንበ ፍትሒ እንታይ ኣሎ ምስ ደንበ ፍትሒ ኣይትባእስ ተቋምቲ ምስ ተቋምቲ ዘባእስ ይብልናን ናይ ሓሳብ ፍልይ ክህልወና ይኽእል እዩ ንፍልያትና ብኣኽብሮት ንሓዞ ሰብኣይ ንሰብኣይ ኣይፀርፎን ፍላይ እንድሕር ኣብ ሓደ መስመር ኣለኻ ኮንክ ሻዕብያ ፀላኢና እዩ ፀርፎ ኣይኮነን ከነጥፎ እውን ደሊና ሓደ ደላይ ፍትሒ ንሓደ ደላይ ፍትሒ ክፀርፎ ክትርኢ ግን ናይ ሓሳብ ፍልይ ካብኡ ስለ ዝተፈለየ ክፀርፎ ክትርኢ ግን ውርደት እዩ ምክንያቱስ ጌና ከይተዓወትና ጌና ኣብ ስደትና ከለና ድሕር ምፅራፍ ጀሚርና ፅባሕ ንጉ ዓቕሚ ምስ ረኽብና እንታይ ኢና ክንገብር ማለት እዩ ድሕር ኣብ ስደትካ ኮንካ ትፍክር ኮንካ ዳሞ ድሕር ኣብ ስደትካ ኮንካ ንመቃልስትኻ ድሕር ትፍክረሉ ኮንካ ዳሞ ዓዲ ምስ ሓስካ ድሕር ሓደ ህዝቢ ድሕር ነቒፉካ ዳ እንታይ ካ ክትገብሮ ማለት ካልእ ኸርሸልኸ ተዳልዩኻ ፅባሕካ ኣብ 93 ኮይኖም ንህዝባዊ ግንባር ክነቕፉ ከለዉ ሰብ ኣብ ደገ ሴዳ ልዒሉ ይድርብየሎም ነይሩ ክኸውን መወዳእታ ግን ህዝቢ ኤርትራ ፀጊብዋ ዶ ርኢዋ ዶ ኣይሰማዕናዮምን ዶ ኢሉ ሎሚ ከዓ ነዞም ዝነቕፉና ሰባት ንስማዓዮም ንኩሉ ዝበልዎ ንቀበሎም ማለት ኣይኮነን ንስማዓዮም ብውሕዱ ንስማዓዮም እንታይ እዮም ዝብሉና ዘለዉ ከም ፀላእቲ ከይረኣና ንስማዓዮም ኣነ እንደንበ ፍትሒ እዚኣ ደመሓላልፈሉ ምክንያቱ ሎሚ ነዞም ዝነቕፉኻ ዘለዉ ሰባት ትበኣሶምን ትፍክረሎምን እንተለኻ ፅባሕ ንጉ ህዝቢ ኤርትራ ሓንቲ ሕቶ ምስ ሓተተካ ካርሸል ክትከፍተሉ ኢኻ ሻዕብያ ከምኡ እዩ ገይሩ ኣብ ሜዳ ከሎ ነቶም ዝነቕፎ ዝነበረ ሰባት ንበዓል ጆን ዘብሬን ኣብ ሓለዋ ሰውራ ኣትይዎም በዓል ኣማኑኤል ኣስራት 2001 ምስ ነቐፍዎ ኣብ ዒራዕረ እትዎም ሓንቲ እያ ተባህሪ ያ ኣብዚኣኻ እታ ቀንዲ ከመሓላልፋ ደሊ ታብ ቅድሚ ድነበረት እያ ንሳኻ እንታይ ዝኾነ ደላይ ፍትሒ ኮንካ ምስ ደላይ ፍትሒ ካብ ሓሳብ ወፃእ ዝኸደ ውልቃዊ በኣሲ ኣየድልካን እዩ ወይ ብዘይከባብር መገዲ ነንሕድሕድካ እናተዘናጠልካ ክኸውን ኣይግባእን እዩ ምክንያቱ እንታይ መሲልኩም ሓደ እዚ ኣራኺብና ደሎ ጉዳይ ንኩልና ብማዕረ ድምልከት ናይ ሃገርና ፖለቲካ ደኣ እምበር ካልእ ኣብ መንጎና ዘተፋንና ውልቃዊ ጉዳይ ኣይኮነን ኣብዚ ናይ ሃገርና ጉዳይ ድማ ኩልና በብቲ ንኣምነሉን በብቲ ዝጥዕመናን ክንቃለስ ማዕረ መሰል ኣለና እቲ ንዓኻ ቁኑዕ ኮይኑ ዝስምዐካ ንኻልእ ቁኑዕ ዘይክኸውን ይኽእል እዩ እቲ ካልኦት ዝኣምንዎ ድማ ንስኻ ዘይክትቅበሎ ትኽእል ኢኻ እዚ ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ባህርያዊ ነገር እዩ ስለዚ ዘራድእካን ዘቀራርበካን ተተረኺቡ ፅቡቕ ኣይኮነን ግን በብቲ ተኣምኖ ተኸባቢርካ ምኻድ ጥራሕ እዩ ብሓሳብ ምርዳእ እንተሰኣናስ ምክባር ግን ክጠፍኣና የብሉን ካልእ ድማ ኣብ ስደት ኢና ዘለና ስለዚ ከም ኣብ ባይታ ዝተራኸብና ሞ ኖ በዚኣ ኢና ንሓልፍ ኖ በዚኣ ባ ተባሂልና ናይ ግድን ሓዴና ይክስማዕ ዘለዎ ደረጃ ይበፅሕናን ስለዚ ወላ ሓንቲ ናብ ምድፋር ይኹን ምፍኻርን ካልእ ዘየድሊ ባእስን ምእታው ዘድሊ ይመስለንን ብዝኾነ ካልእ ምዝርእስቲ ዝኸይድ ደሳለ በረኸት ዝሃባ ፅብቕቲ ሓሳብ እውን ነይራ ንዓ ጋብዘኩም ናጽነት ኣነ ንኣብነት ኣብዚኣሩም ሓሳበይ ሓሳብካ ናይ ምግላጽ ናጽነት ኣነ ንኣብነት ኣብዚኣሩም ሓሳበይ ክገልጽ ሙሉእ መሰል ኣለኒ ንስኻትኩም ነቲ ኣነ ዝገልጾ ሓሳብ ብኽልተ መንገዲ ክትብድህዎ ትኽእሉ እቲ ሓንቲ ፊት ንፊት ብምግጣምያ እቲ ሓንቲ ብህድማ ኣነ ክገጥም ይኽእል እየ ምሳይ ኣይኮንኩም ትገጥሙ ምስቲ ሓሳብ ክገጥም ይኽእል እየ ዝበለ ፊት ንፊት ኣብዚኣ ኣላ ባይታ ኣላ ክሃድም እየ ዝበለ ዓፂዋ ይሃድም ዛስ ሓሳብካ ናይ ምግላጽ ናጽነት ህያው እዩ ሓሳቡ ንኽገልጽ ዝፍትን ሰብ ምኽልካል ፋልሶ እዩ ዋላ ሓንቲ ዘረባ የብሉ ስለዚ ኣብ 500 ለና 600 ለና ሸሕ ኣለና ኣየገድስን እዩ ሓሳብ ከምፅእ እንተዳኺለ ነቲ ሓሳበይ ዝብድሃ ኣብዚኣ ጽናሕ ነቲ ሓሳበይ ዘይብድሃ ፓልቶኮ ዓፅዩ ይኽእል እዚኣ ነዚኣ ክንደጋግማ ኢና ሓሳብ ናይ ምግላጽ ናጽነት ህያው እዩ ሓሳብ ክትዕፍን ናይ ምድላይ ግን የለን ኣይከኣልን ኣብ ኤርትራ ክኢልኩም ኢኹም ኣብዚ ግን ኣይከኣልን ብምንም ተኣምን ኣብዚኣ እንተ ዓፂኹምኒ ኣብ 100 ፓልቶ ክኸይድ ይኽእል እንተ ንሶም ዓፂኦምን ናተይ እውን ክህልወን ንኽእል ስለዚ ሓሳብ ናይ ሰብ ክትግድቡ ኢልኩም ኣይትሕሰብዎ ኸማን ኣብዚኣ ኣነ ዘለኹላ ሆቴልሲ ሓንቲ ትሓስብ ሰብ ኣላ ኣብዚ ብጋርዲ ትሕሎ ኣላ ኣብዚ ኮንፈረንስ ዝቐነናዮሲ ኣብዚ ፌስቲቫል ዝቐነናዮ ኣብኡ መፅያ ጓል ሞሮኮሲ ብርጌት ዝኾኑ ሰባት ይሕልውዎ ኣለዉ ምክንያቱ ትሓስብ ርእስላታ ነቲያ ትሓስብ ርእሳስ ይሕልውዎ ኣለዉ ስለዚ ሓሰብቲ ሓልው ኣነ ሓሳቢ ሓልውን ይኮንኩም ዝብለኩም ዘለኹ ግን
حسبت ولا بدحري جن تمسيهم رؤسهم حلوا وخذليكم غلي موناتو حسبت بلعنا إلى بالدرجة بس إحنا زلنا حسبت عفينا إلى بالدرجة بس إحنا زلنا هدي بزعبة حساب كان أي مجلس المسلم لا تدارب ناس ما يكفرغ مسي يقولون هو ده هل أري من ينصح هو دي سينكي أر ما يكفر زي مسلم الكاتدارب من مسكون كهاهم وتقول من يحصل من يها مسخات خيد نبر أنا غمسي تبعت يا بالكان كيد مستويت علل كيد قال أنت اللي مخامس قال أخي كيد أنت فرز بهلا الروم أبوخي كيد أنت سمر فور على أبوخي كيد أنت أقدف على أبوخي هو ده هل أري الجن سخا ما يكفر غمسي يقولون الكاتدارب ما يكفر أيكونن ولا سيطان كمسي بزح حسابه خجلت يا بقى لك عم زيد سمعهم مالتي حقي دوسو حسبت بلعنا ينا بزوديقنا زلنا مالتي يا كالي دما انتايو اتتصبح نقول ناب إيرترا تمليسنا خنوبرو ندلي هيوت وي ات بوليتيكاو باهلي ات ديمقراسي ات فتحي ات مسل ات حرنت ها حجي أبزي نكايدو زلنا قالسي أبزينا تبو غيرنا خنلا مودون كنتصاورن كنمولكون كنكولون زلنا يا ترى كوين يستغيلو أب حدا معالتي زمت أيكونن مالتي لومي فتحاو زي كونكا لومي مثلا حرنتن ناي مقال استخا زي خبركا صباح نغو ناي حزب خبري تبلكا حاسوتي حق يكونن تقادل تزباو غنبار ابتوش تسحل كله ناصنت اينبرومن ولقاو حرنت اينبرومن ስለዚህ ከመይ ገይሮም ዳን ህዝቢ ኤርትራ ولقاو حرنت ወይ ከዓ ናጻ ኮይኑ ዝነብረሉ ምቹ ህይወት ክፈጥሩሉ ንባዕሎም ከም ዘይነበሮም ኣብቲ ውሽጢ ሳሕል ሰለስተ ዓመቱ ብድሕሪኢኸ እታ ኣብቲ ውሽጢ ሳሕል ዝተዓመፀት ኣው ተለማሚዶማ ድሞፁ ኤርትራ ሃገር ምስ ሓዙ ከዓ ዛድራእና ኤርትራ ኮይና ማለት ያ ብዝኾነ ኣነ ነዚ ኣትኪለ ኣትሪረ ዝኣምነሉን ክንላሞዶ ከዓ ኣለና ካብ ሕጂ ዝብሎን ማለት እዩ ብዝኾነ ሎማዓን ዝነበረና መደብ እዚዩ ፅባሕ ብኻልእ ኣርስቲ ክሳብ ንራኸብ ሰሰናዩ ብሩኹም ይሸጥ يحوي عدي دوري إخا عد ميراتني عد بوتاتي حوي من قلبوني زبي دوري إخا حبسيلو زخاني زبي تفيقني سحل نسوراني حوي عدي دوري إخا عد ميراتني عد بوتاتي حوي من قلبوني زبي دوري إخا حبسيلو زخاني زبي تفيقني سحل نسوراني